салом алейкум устод азиз, ман мехоҳам як дукони сартарошхона кушоям. дар аввал роҳҳои кушоданашро онро мефаҳмондед. Рафта ҳамон дукон ба ақаллан 6 моҳ кор кунед. Кушодани дукон ақаллан рафта, агар шумо сартарош набошед, администратор шуда кор кунед. Шумо рафти кори ҳава донистанатон дар кор. Кушодан осон ва я пеш ба бурдан қиин. фаҳмидед? Ман ҳозир ман дастам ҳамин хел бардоштам метавонам ки мебардорам. Не ки 2 соат 3 соат даста ҳам ту доштан қиин коха. Бизнеса кушодан ҳамин хел осон кушодан. Не ки аввай даромад гирифтан ва я пеш ба бурдан соло мегузарад ва успеҳ кардан дар кор. Барои ҳамон шумо ақаллан 6 моҳ 7 моҳ 1 сол рафта кор кунед, баъд кушоед ва беҳтару хубтар. Чиба ки кушоеду пули ҳами камутун пуле ки ҷамъ кардага нест шад чи дар кор. شما اول تجربه بکار کنید همون بیزنس پیش بردن یاد گیرید کماندا ساختن یاد گیرید همون پریگماخرایی که میبیارید سرتراشایی که میبیارید و یا تای دست شما با کار کردن تاد مونده نرود آیا انسان با خواندن و آموختن میتواند شخص ثروتمند و موفق شود؟ بله همین من مهنت ترینینگ و مهنت کتاب هستم همین نتیجه هایی که من در دستم هست نه پدرم یاردم کرده است نه تقام یاردم کرده است نه عمکم نه یگون کس وقتی که کتاب و می نویسم راه های ثروتمند شدن در تاجیکستان نگاه کنید مارکتینگ ورزاندم همین چایخانه نفت شده ایستاده بود نفت تمام شده سو کار با درآمد است من کاخ نوروز همونجا به عبید بر رفتم و همین مردم بسیار مردم اومدم گفتم که نام همین کتاب راههای ثروتمند شدن در تاجیکستان فکر شما قطعی تا کدوم درجه همین ریال نهایی من خواستم نام کتاب انیق کنم چی نامونم 90% هوای من گفتن که عقلی نه گفتم چی با گفت که تاجیکستان ثروتمند شدن عمکت نباشد تقاد نباشد نمیشد همینه که منو گفتم استاپ значит точку попал چبا که 20% این مردم اقل همون کتاب میخرد میخوند که доказать کند که это неправда کدوم وقت با شما مارکتینگ با برد میکنید یا که از 40-50% یا 60% طرفدار باشد یا که 60% 70% совсем не может быть нет و доказать کند شما با стоп самое главное вы задели его эмоции значит вы кор брафт خاطراتون باشه هر باری که من میگفتم که تاجیکستان میلیونر شدن میشد کار کنه ثروتمند میشد یک قسم مردم واو میشد گفته حرکت کرده خواندن اثر کرد یک قسم آدم من پورا کریتیک اثر کرد چبا значит задели его это круто это нормально значит он میخواهد не که نیاریسته استاد است همون قالب شکستن در کار значит вай мехоҳад вай орзу дорад вай талош дорад не ки тарсида истодааст ягон чи вай дошта истодааст мо мегӯем ё ки неуверенность в себе ё ки недоверие будущему бовари оянда ба нест як чи вай дошта истод вазифаи ман ҳавай шикастан вазифаи ман ин не ки шумо мана таъриф кунед вазифаи ман натиҷа результат бошад вай мана пускай ненавидед меня зато крутой результат барои ман ин заруртар ҳамин хел кардам як чанда миллионерро тарбия кардан тоистам коха چه طور سمت بیزنس را انتخاب کنم که در آینده موفق شوم همون سمت انتخاب کنید که همون ساحه با هر باره که شما فکر میکنید درونتون علاوه داشته باشد همون ساحه شما با میدونید چی مهر داشته باشد همون ساحه شما تیار باشید که بعضا همین давление конкурент‌ها давление من مثال інфляция давление که شما سرتون میبیاد کمبودی‌های بیزنس هوا ویدرژت کردن تاید چبا که یگون کار آسان نمیشد ده حاضر شما بیزنس سر کردید البته کمبودی هاش هست شما سرازا دل شکسته نشید و دل خسته نشید برای ما همون راه انتخاب کنید که هوای حیات شما به یک مضمون تیاد چبا من образование کار کردم چبا که مضمون میتیاد حیات من این چشمه امید چبا من این کارا میکنم این چیزو یک خوشبخت میکنن من وقتی که من میبینم که شما بهره میگیره یک کس رزولتات میگیرد بعد یک کس میگه که ما استاد ما همین چی من با یاردم کرد برکه بده همین روز پیش و جوانو با برآمد کرده برآمد یک بچه قبطم با اومد تا ماشین رفت قبطم گفت که استاد من کتاب دلگیت на глаза خوندم قرض برآمدم همین کتاب من به حد تاثیر سخت کرد فکرانم دیگه کرد من همه خشم و منندار که پروست خواستم مننداری کنم همت در آواز همون بچه در گوشم حس کردم که سخن دلش برموندن است و قریب که چشماش با آب پیدا شد من میدونم که آدم قرض بکفتی چه حال دارد
چقدر خار میشد، چقدر محتاجی میکشد، چقدر عذاب میکشد. وقتی که شما قرضدار شدید همه نسبت شما فکری بد دارد، همه شما دولینی میکند، خیشم باشد یا رفیقتون از شما دور میگریزد که قرض نپرسد. باور کنید نه، شما خودتون یک طاقه، یک آدم بروشن حساب میکنید، یک بروسن از جمعیت دور حس میکنید. خودتون به همین خیل اوورنس گم میشد که برای ما در آواز همون بچه همین خیل همین مهر حس کردم که باور کنید این همین چیزو مضمون حیات های. وقتی که یک کس به خدمت میکنید و برکه یاب میگوید زندگیش دیگه میشه. امروز یک شاگردم اومده گفتن که همین 10 روزه که حج بودم هر روز درباره شما دعا کردم. گفتم چی با؟ گفتن که باور کنید نه، گفتن که شما یک کاری کرده استاد که این تقدیر میلیون آدم دیگه کردن. ما هر روز حجم دعا میکنم خداوند همین استاد من سلامتی، استاد من دستگیری کن. من باور کنید این وقتی که شما یک کس از صدق دل دعا میکند و چی میگن؟ همین قزاق‌های قرغیزها یک گپ دارن. قزاق‌های قرغیز من گفتن نمیتونم و میگن که باران علف میسبزد، از دعای مردم انسان میسبزد. همه خیلی نه؟ از دعای مردم انسان این گپ ببینید، بزرگی گپ ببینید، از دعای خلق انسان میسبزد. برای ما خدا میشود که نیکوکار باشید بهتر کو. آیا من میتوانم در چند направление بیزنس کنم؟ اول بنی کجونم یک تشقاب تا چند направление کردی تو اونیورسال میشی پیش نمیری. خطای من همین بود. برای همون من حاضرم میلیاردر نه. اگر که من یک بیزنس ما قپیده میکردم من داونو میلیاردر بودم. از سببی که هر خیل بیزنس ها کردم، این هر خیل بیزنس ها من وقت من گرفت، پولم نوچیز کرد، به حد انرژیت میبرود، اسپند نمیکنی. بازار با کنکورنس به حد بسیاری. یک بیزنس قبل همون بیزنس با درجه عالیش خطی پروفسیونال شد. خب چرا انسان هایی که کتاب نمیخوانند و نمیآموزند اما موفقند؟ اینو وقتنشه بچم. آدمی که کتاب نمیخواند، آدمی که شما دیدن که امروز موفق است، این ورمن نه. بعد از 15 سال ببینید که حیات و آدم‌ها چقدر میشه. من گارانتی میتونم تجربه کنم که 99% وای آدمایی که امروز شما دیدن موفق است و کتاب نمیخواند و علم نمیآموزد، عاقبتش بانکروت. من پروست توپ گارانتی میتونم. از تجربه کارم میدونم که گارانتی میدم 3 سال 5 سال ممکن 7 سال 10 سال. خب من دو کاغذ تیز جام میدم بعد میکروفون شما میرد. مایلاج پیشنهاد امروز وقتی آن رسیده است که همگیران علم با عملیه پرزور کرده شوند. این آماده سازی تامین میکند. تو از آماده سازی کادر را تامین میکند. یکم دوم صاحبکاران را ضرور است که با نشر کتاب استاد و روند فروش آنها مساعدت و سرمایه‌گذاری کنند. رحمت کتاب‌های من خدا با شکر خلق به در کارن سرمایه‌گذاری نکنن، اقلا خودشون خونن و همین دادر و خواهرش متن شد. با درست می اینجا هر یکی من و شما باید که یک چیز خوبه که دیدیم همه توصیه کنیم. این وظیفه من و شما. درست؟ من مثال شما نمیتونید که همه پرابلم‌های خیشتون حل کنید. همه پرابلم‌های جان، خیش، خواهر، دادر همه وای به پول داده و به یاردم کردن نمیتونید بچه‌ها. در حقیقت میخیر پول خطی یگون کس به یاردم کردن نمیشن. همه وای به نشد که شما خانه خرید، همه وای به نشد که شما همه مردم تاجیکستان نشد که شما ماشین خرید، همه وای تباباتش به پول تید. این عقلی نه. شما میتونید یک کس، دو کس، 5 کس، 10 کس، 100 کس بکنید، نه که میلیون با نمیتونید کردن. درست؟ برای چی ما علم دست قپیدگی؟ با سبب علم 2 میلیون، 3 میلیون، 10 میلیون با یاردم کردن میشد. با سبب علم.